اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سنڌي ناليج فيڪٽري جا معزز مهمان السلام عليڪم دوستو اسين پنهنجي سنڌي گرامر جي ڪورس کي وڌائيندي هڪ ٻي ڪلاس سان حاضر آهيون ۽ هن ڪلاس ۾ اسين سکنداسون گرامر ڇا آهي اکر ڇا آهي لفظ ڇا آهي جملو ڇا آهي ۽ اهو ڪيئن ٺاهن ٿا. دوستو اڄ واري ڪلاس اسان جي انهي ٽاپڪن تي مشتمل هوندي. اسان اهو ڄاڻون ٿا ته هي اهي ٽاپڪ آهن جيڪي اسان جي هر اسٽوڊنٽ کي آلموسٽ خبر آهي. مطلب ته اهي اهي ٽاپڪ آهن جيڪي سڀ اسٽوڊنٽ ڄاڻن ٿا. ليڪن اسين اهي ٽاپڪ انهي لاء سيکاري رهيا آهيون تاڪه اسين پنهنجي سنڌي گرامر کي بيسڪ کان اسٽارٽ ڪريون. هي اهي ٽاپڪ آهن جيڪي هر گرامر جا بيسڪ هوندا آهن. ته انهي لاء اسين انهن ٽاپڪن کي به سنڌي گرامر ۾ سڀ کان پهرين سيکارڻ چاهيوسين. جيڪڏهن توهان انهن ٽاپڪن کي آلموسٽ سمجهو ٿا، ڄاڻو ٿا ته بهترين آ، ليڪن جيڪڏهن نٿا ڄاڻو ته اسان جي هن ويڊيو کي لاسٽ تائين ڏسجو. دوستو هن ڪلاس کي اسٽارٽ ڪرڻ کان پهرين اسان جي هڪ رڪويسٽ هوندي، جيڪڏهن توهان اسان جي چينل تي نيا مهمان آهيو ته هينئر ئي اسان جي چينل کي سبسڪرائيب ڪرو ۽ ساٿ بيل آئيڪن جي بٽڻ تي ڪلڪ ڪريو تاڪه اوهان کي اسان جي نيڪسٽ اچڻ واري ويڊيو جو نوٽيفڪيشن ملي سگهي. تو دوستو اسٽارٽ ڪندا آهيون پنهنجي اڄ واري هن ڪلاس کي. سڀني کان پهرين ته اسان کي اهو معلوم هئڻ کپي ته گرامر ڇا آهي، گرامر چون ڇا کي ٿا. انهي لاء اسين هتي هڪ نڍي ڊيفينيشن کي بيان ڪنداسون جيڪا ڪجهه هن طرح تي آهي. ڪا به ٻولي صحيح نموني سمجهڻ، ڳالهائڻ ۽ لکڻ جي اصولن ۽ قاعدي کي گرامر چئبو آهي. مطلب ته ڪا به ٻولي هجي انهي جي صحيح الفاظ کي صحيح جڳهه تي رکڻ کي گرامر چئبو آهي. صحيح الفاظن کي صحيح طريقي سين ملائڻ کي گرامر چئبو آهي. جيڪي به لفظ هجن انهن کي پاڻ ۾ صحيح طريقي سان ڪمبائن ڪرڻ کي گرامر چئبو اجي. جيڪا به ٻولي هجي انهي جي قانون، انهي جي قاعدي، انهي جي اصول کي گرامر چئبو آهي. ڇا دوستو توهان کي خبر آهي ته اسان پنهنجي روزمره جي زندگي ۾ هر وقت گرامر جو استعمال ڪندا رهندا آهيون. جيئن ته آئون اسڪول وڃان ٿو. اهو ته آئون هڪ ننڍو جملو چئي ورتو. ڇا توهان کي خبر آهي ته اهو جملو بلڪل گرامر تي ئي ڊپينڊ ڪندو آهي. اهو جيڪو به آئون چيو اهو گرامر جي بيس تي چيو. مطلب ته اسين جيڪو ڪجهه ڳالهايون ٿا اهو گرامر جي ئي بيس تي ڳالهايون ٿا. ته دوستو اسان جو اهو ٽاپڪ ڪليئر ٿي ويو هوندو ته گرامر ڇا آهي. گرامر ڪسي ڪهتي هين. ڪسي ڀي لينگويج ڪو سيکني، سمجهني ڪي ليي همين گرامر ڪي ضرورت پڙتي هي اور ڪسي ڀي لينگويج ڪي اصول ڪو، قاعدي ڪو گرامر ڪهتي هين. جيسي ڪي ڪسي ڀي زبان ڪا صحيح الفاظ ڪو صحيح جگهه پي رکني ڪو هي گرامر ڪها جاتا هي. هاڻ اسين ڳالهه ڪنداسون ته گرامر لفظ انگريزي جو آهي انهي کي سنڌي ۾ ڇا چيو وڃي ٿو. نوٽ، گرامر سنڌي ٻولي جو لفظ ناهي، هي لفظ انگريزي ٻولي جو آهي ۽ سنڌي ۾ هن کي ويا چئبو آهي. جي ها دوستو، گرامر جيڪو لفظ آ، اهو لفظ انگريزي زبان جو آهي. جيڪڏهن اسان کي ڪير چوي ته سنڌي گرامر سيکاريو، تڏهن اسين هن طرح تي نه چونداسين ۽ اسان چونداسين سنڌي ويا سيکاريو. مطلب ته گرامر کي اسين سنڌي ۾ ويا چوندا آهيون. جي ها دوستو اهو ٽاپڪ اوهان جو به ڪليئر ٿي ويو هوندو. هاڻ هلون ٿا اسين پنهنجي اڳتي. اسان جو نيڪسٽ ٽاپڪ آ اکر ڇا آهي؟ What is a letter؟ حروف ڪيا هي؟ انهي لاء پڻ اسين هڪ ننڍي ڊيفينيشن کي بيان ڪنداسون ۽ بعد ۾ اسين انهي جو مثال ڏينداسين ۽ ڊيٽيل ۾ سمجهائينداسون. ڊيفينيشن ڪجهه هن طرح تي آ، ڪنهن به ٻولي جي پٽي جي رڪن کي اکر چئبو آهي. مثال طور 1 2 3 اي بي سي الف بي ٻ ٺيڪ آ يعني ڪا به ٻولي هجي انهي جي جيڪا الفابيٽ آ الفابيٽ جي هر هڪ رڪن کي اسين اکر چوندا آهيون چاهي اهو انگريزي جي هجي چاهي اهو سنڌي جي هجي چاهي اهو اردو جي هجي چاهي اها عربي جي هجي هندي جي هجي ڪنهن به ٻولي جي هجي الفابيٽ جي رڪن کي اسين اکر چوندا آهيون اهو به اميد ڪندا آهيون توهان کي ڪليئر ٿي ويو هوندو. ڪسي ڀي زبان ڪي الفابيٽ ڪو هم ليٽر ڪهتي هين مطلب حروف ڪهتي هين. اسان جو نيڪسٽ سوال آ لفظ ڇا آهي؟ What is a word؟ انهي لاء پڻ اسين هتي هڪ ننڍي ڊيفينيشن کي بيان ڪنداسون بعد ۾ انهي کي اسين مثالن جي مدد سان ڊيٽيل ۾ سمجهائينداسين. ڊيفينيشن ڪجهه هن طرح تي آهي، هڪ کان وڌيڪ اکر جيڪي پاڻ ۾ ملي ڪري لفظ ٺاهين ٿا. مثال طور. علي، گهر، اسڪول، هتي هي ٽي لفظ آهن، جيڪي اکرن سان ملي ڪري ٺهيا آهن. مثال وٺو، عين، لام، ي، هي ٽي اکر پاڻ ۾ ملي ڪري هڪ لفظ ٺاهيو علي. گهر ۾ به گاف، هي، ري، هي ٽي اکر ملي ڪري هڪ لفظ ٺهيو. انهي حساب سان اسڪول کي ڏسي وٺو، الف، سين، ڪاف، واء، لام. هي جيڪي آهن سو اکر پاڻ ۾ ملي ڪري هڪ لفظ ٺاهيو. مطلب ته اکر پاڻ ۾ ملي ڪري هڪ لفظ ٺاهين ٿا. اميد ڪندا آهيون اهو ٽاپڪ به اوهان کي ڪليئر ٿي ويو هوندو. هاڻ اسان جو نيڪسٽ ٽاپڪ آ جيڪو آخري ٽاپڪ آ جملو ڇا آهي؟ جملو ڇا کي چون ٿا؟ انهي لاء اسين هتي هڪ ننڍي ڊيفينيشن کي بيان ڪنداسين. جيئن ته هڪ کان وڌيڪ لفظ جيڪي پاڻ ۾ ملي ڪري جملو ٺاهين ٿا. پهرين اسين ڳالهه ڪئي هئي سين ته جام اکر پاڻ ۾ ملي ڪري لفظ ٺاهين ٿا، هاڻ وري جام لفظ پاڻ ۾ ملي ڪري هڪ جملو ٺاهين ٿا. مثال وٺو، علي اسڪول وڃي ٿو. هتي فقط علي هڪ لفظ هو. هاڻ علي اسڪول وڃي ٿو هتي چار لفظ پاڻ ۾ ملي ڪري هڪ جملو ٺهيو. اميد ڪندا آهيون اڄ وارو جيڪو به ليڪچر هو اهو اوهان کي ڊيٽيل ۾ سمجهه اچي چڪو هوندو. جيڪڏهن هن ٽاپڪ ۾ ڪو به ڪوسچن هجي، ڪو به سوال هجي يا ڪو ٽاپڪ ڪليئر نه ٿيو هجي ته اسان کي ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو. انشاء الله اسين هاڻ اوهان جي خدمت ۾ هڪ ٻئي ليڪچر سان حاضر ٿينداسين. تيسيتائين اسان کي ڏيو اجازت. خدا حافظ.